قدردانی نہ کن، آئی نہ کن۔ تو چے سرپد بے قوم ءِ راہدربری یا آئی ءِ کلچر و زبان ءَ دنیا ءَ سر کنگ ءِ واستہ آرٹسٹ ءِ یک مزنیں کردے، تو اے بابت ءَ شرپ دار۔ جی ڈاکٹر صاحب، بالکل تئی گپ بجا انت، چو کہ زیبی صاحب ءَ گوشتگ کہ آرٹسٹ واقعی مئے چاگرد ءِ ہما آدینکیں، جی۔ ہما کہ عکاسی ءَ کنتیں، یک شری بہ بی، خرابی بہ بی، کمزوری، نزوری یا کہ ہرچ وڑیں پیل و کولے کہ مئے چاگرد ءِ توکا بیتیں، آئی ءَ آرٹسٹ پدر کن، جی۔ کجام بھی شکل ءَ۔ ظہور صاحب کہ وتی انو شاعری ءِ توکا کہ مارا گوشگا، آ وتی فیلنگ ءَ کجام بھی چاگرد ءَ چہ ہمگرنچ انگو۔ جی۔ ادا زاہد صاحب دو گپ کہاں نا، آرٹسٹانی یکے تو بالکل اے گپ ءِ توکا ہچ فرق نے، کس اے گپ ءَ انکار ہم کت نہ کن کہ واقعی مئے چاگرد ءَ را، مئے چاگرد ءِ تہا آرٹسٹ ءَ را آ قدر و قیمت نیستیں، دیگ نہ بوتا، نہ رسگا ایں، آہانی وجوہات سک بازاں، آہانی پشدر سک بازاں کہ آرٹسٹانا یا کہ عوام، مردم، لس مخلوق نہ دیگا ایں، یا کہ ہما سرپرستیں ادارہاں یا حکومت بہ بی یا کہ ہمے وڑیں اکیڈمی کہ ہرچی جوڑ بوتگاں، آ وتی ہما ذمہ واری ءَ آ وڑا پیلو کت نہ کنگا، اے ہم وجوہات بوت کن۔ بلے دومی گپ ایش کہ یکے تو ایش کہ آرٹسٹانی جندے یک نزوری، منی جندے جو سوچ استیں کہ آئی مطابق ءَ، جی۔ یکے و ایش کہ چاگرد و ادارہانی وہداں بالکل ڈالچار کنگ بوتگاں، مرچی باندا چو کلچر ڈپارٹمنٹ و دومی لتیں ہما انڈور فنڈے نام سرا چہ لتیں آرٹسٹانی اے وڑیں کمو کمک مالی وغیرہ بوگا۔ جی۔ بلے انوگیں دنیا ءِ توکا، نوکیں دور ءِ توکا زاہد صاحب بچارے کہ آرٹسٹ جو استاں نا، اگاں یکے توکا آرٹ استیں، یہ توکا ٹیلنٹ استیں، ما سمجھی کہ آ وترا وت پدر کت کت کن، آئی را دومی سہارا، دومی یک ضرورتی بایدی مبی۔ پرچہ انوگیں دور ءِ توکا ما بچاریں، ساری ءَ مئے پلیٹ فارم ہرچی بوتگاں، لوکل بوتگاں، ریڈیو ءِ سطح کسی اگر موقع رستہ اتکا جتا کمو نامے کا، مطلب یک دائرہ یہ توکا محدود یا ٹی وی بوتا۔ ٹی وی بوتا، ٹی وی توکا یک دائرہ اتکا جتا، یکیں علاقہ توکا محدود بوتا۔ نوں منی نزدیکا آرٹسٹ ءَ را یک اچھیں مزنیں انٹرنیشنل پلیٹ فارم رستہ، اگاں آ وتی ٹیلنٹ ءَ تو سوشل میڈیا، انٹرنیٹ وجہ سوشل میڈیا و انٹرنیٹ تا۔ جی۔ پرچہ ایشی کہ گوستگیں روچ ءَ ڈاکٹر امر بخش صاحب ءِ گوما یک دیوانے بوتگ، آئی ءَ باز وشیں گپے جتگ۔ آئی ءَ ہمے گپ جتگ کہ اگاں آرٹسٹ ءَ را، آرٹسٹ، آئی ءِ آرٹ آئی ءَ را لاپ مداں۔ انچو ظہور صاحب گوشگا کہ یک آرٹسٹ ءَ را پشت ءَ یک پشدرے ہستیں، آئی ءَ را فیملی ہستیں، آئی ءَ را چوکے ہستیں، آئی ءَ را لاپے پریں، آ درسیں آئی ءِ ضرورت ءَ پورا بکن۔ ڈاکٹر امر بخش کہ ہمے وشیں گپ جتگ کہ اگاں آرٹسٹ ءَ آئی ءِ آرٹ، آرٹسٹ ءَ را کہ لاپ مداں، گڑا آ آرٹ میریتیں۔ آ چیزے وقت ءَ زندگ بیتیں۔ پرچہ آرٹسٹ یک پادے آرٹ ءِ گوں ابھی، دومی وتی لاپ ءِ و کار ءِ شوہاز ءَ بیتیں۔ تو دوئیناں یکیں جاگہ منیج کت نہ کن، اے وجہ چہ آرٹ کم بیتیں۔ بلے اے گپ وتی جاگہ بجائیں۔ بالکل ہمے وڑیں کہ یک آرٹ ءِ کہ یک آرٹسٹ ءَ را لاپ دات کت مکن، گڑا آرٹ ءَ را آ وڑیں بنیادے و آ وڑیں سکیں اہمیتے بوت نہ کن۔ بلے دومی نو بچارے ما انو وت ریسرچ کتا چارتا، ہمے لتیں ہمیشانی گوما کہ ہمگرنچی ہستاں، لتیں انچیں گونڈیں کسان سالیں انو نوکیں میوزک ءَ تو بچار، خاص کر مئے علاقہ ءِ توکا ہرچ زبانی ہستی۔ من سک باز دومی زبان مردماں گوشتا، یا پشتو اسپیکنگ بباں یا فارسی بباں، سندھی، پنجابی۔ آ گوشے یار مرچی باندا بلوچی میوزک مارا انچو دوست بوگا کہ ما نہ سمجھنے بلے ما گوش دارگا وتی گاڑی توکا۔ پرچہ اے کمو یک ٹرینڈے، کمو یک رجحانے، کمو بس چینج بوگا۔ جی۔ آئی ءِ بنیادی پلیٹ فارم انٹرنیٹ وغیرہ۔ پرچہ اگاں یک آرٹسٹ ءِ توکا ٹیلنٹ بہ بیتیں، کجام بھی آرٹ بھی، نہ صرف سنگر، باقی فیلڈاں توکا اگاں وتارا منائینت کت کت کن، آئی واسطہ بلائیں پلیٹ فارم ہے۔ یوٹیوب وغیرہ اے وڑیں چیزاں توکا آہاں یک انکم جنریشن یک ذریعہ ہم رسی۔ جی۔ ما انچو اشکتا کہ اے آرٹسٹ کہ آہاں ملینز آنی توکا شتگا نا، جی۔ ملین آنی کہ ویورز بوتگا، آناں ہمینچو اماؤنٹ رسی، پیش ءَ کہ اگاں کیسٹے کشتا آئی حد نہیں۔ جی۔ اگاں سی ڈی او وغیرہ اے وڑیں یک ٹی وی شو ءَ کتگی، اسٹیج شو ءَ کتگی، چیزوکیں اماؤنٹ رستہ وتی گزارے کتگی، مرچی باندا آئی ءَ چہ ڈبل، ٹرپل یا بلکیں 10 گنا ہم آئی ءَ را اے پلیٹ فارم ءِ سرا پیسہ رست کت کن، آئی ءِ لاپ ءِ شوہاز کن۔ بلے شرط ہمیش کہ آئی توکا کمٹمنٹ بہ بیتیں، آئی توکا ہمے نوکیں سمجھ بیتیں۔ انچو کہ تو ساری گوشتگ کہ چاگرد توکا ہما علم و زانت و وانگ ءِ کمی ایں۔ بلے دومی نیمگا من وت مارتا مئے ہرچی کہ بہترین سے بہترین آرٹسٹ، ہما ٹاپ آرٹسٹ، آہاں مطلب ہما انفارچونیٹلی بدقسمتی ءَ کہ آ تعلیمی نیمگا نہ بوتگاں، آہاں بنیادی وراثت ءَ سکتا، طبلہ ءِ، سروز ءِ، وتی شوق و حب بوتا۔ شوق و حب ءَ سکتا۔ آئی توکا ہما ایجوکیشن، ہما کہ متعلقہ اکیڈمی ءَ وانگ و آ حد تک کہ آئی نہ سکتا۔ آئی جرنلی گون بوتا، آئی توکا انچکیں بلائیں ایجوکیشن نہ بوتا۔ آئی ءَ پدا اے پلیٹ فارم اگاں مؤثر ایں، آئی استعمال کت نہ کن کہ ما وتی آرٹ ءَ را چون انٹرنیشنلی سطح ءَ پیش بداریں۔ اگاں پرچہ بلوچی آرٹ ءَ آئی ما پورے انٹرنیشنلی سطح ءَ پیش بداریں، پورے دنیا ءِ کنڈے اگاں بلوچی ہستیں، آ ایشی ءَ را گوشداری چاری، اے مرد ءَ را پجہ کاری۔ جی۔ یکے تو انٹرنیشنلی سطح ءَ اے نامے کمائت کت کن، دومی آئی ءِ ویورز وغیرہ ہر کہ ہرچی زیادہ بوت کت کناں، آئی ءَ یک پیسہ ءَ رسیت کت کن۔ اے یک نوکیں دورے کہ ٹرینڈ ءِ توکا اے ہم یک حقیقتے کہ آرٹسٹ ءَ وتی ٹیلنٹ آئی ءَ را بایدیں ضرورت مہ بیت، وتی آئی ءِ آرٹ وت بے گپ بجن۔ بس، بس۔ وتی واسطہ وت بکمائینی۔ دومی نیمگا اے ہم ذمہ واری، اے ہم بلاہیں حقیقتے کہ مئے آرٹسٹاناں